የተደርጓም እግዚአብሔር በውል ወጣኔ ፍጥረት ፍጻሜ ወፍጻሜ ይስዕን ፍቁረትከ ህሊናየነ ህሊናየነ ገደ ምስጢር ቀዋሚ ወይተሃሎ ለአብ ባህሪ ይስሚ ሰግድ መረዶ በላይዋ ተፈጥሮ ብርሃን ይኩ ወይምጻ ማህደሩ እግዚአብሔር ልክ እስከነ መላእክት ዘሩት ዲያብሎስ ወጥቶ መላው ከመልበሉ መንገድ ሐሳር ሞ ወረደም ሁሉ ሰግድ መረጥከ ተፈጠርከ ነፋስ ወባቱ ረሰይከ ተባያ ፍጥረት ቅዱስ እግዚአብሔር ንረ ካይቦ ወሰሰ አስተንፍ ውሳቢየ ማዛይወት አዲስ እምሃመ ሥጋ ወነፍስ ይኩን ፈውሰ ዓለም አቤት በተልደቱ ተአምር ዘገብረ ዚን ወሰበተ ዚን ኢየሱስ ክርስቶስ መክተትና ቅድስት መንገድ በክልኤ ማርያም ወላዲተ አምላክ አመዝራ ወተሱ ተጋቡ ኩሎም መላእክት ወአድዋ ወለበዓት ወተወልደ ባቲ ዚን ሰብኩ ኩነቢሆሙ ወአሳሐቱ በይናቲሆሙ ሰማይ እስከ ምድር ወአሐዙ ጣዖታ ይጠቁ ለሃለው ሳለ መስፈይ ክብር ዲያብሎስ ያቄም በሃበ ይብሉ አሉ ጣዖታት واميها تكابو سيدان هذا ديابلوس بيقوم ويبلوم اوك زين من تنو زنتو تتولد معلم وستعلم هايلنا ومنو زنتو مام دركبور سداني ويبلوم ديابلوس زير إدراس سنو نتيجة بعود تقرلا أثناء تمدروها وحسس مقرور تتولد وأفعالكم وتناو ويذهب بني أنك أكرو وسرر صبيحا وأوت رقوم للسعير وامزي ولد متحتي وعدي أوضعنا فمدر كما يتم قرور زغل تبكينا ويكولو طيقوتو للد تبدينا يسكر سوصوة تنو طيقول دطول أبزي ليسوس كرسوس تميت أحبابياتيوهم زي حسن وركبهم دكان ديبا مزر وقطموا تسعن دعا بابهم ويبلهم يذكروا اسمه يحل منقسيه مني ويتان تذكير وادي عندي بيه ونوم ولا دنجز تنبيه انت يا سياس نبي اسمنا هو دنجز سنس وتولد ودهم ولدتا وتنبت تنقلنا وسكروا يرسالهم ولما سد ودنتو وادي حوك منقسيه ነቢያት ቅዱሳን
ስብከተ ሐዋርያት ፍንዋን በሰማዕታት ሐዋርያት ትምክህቶሙ አንቲ ለመለኮታት ገዳማውያን አመ ወልጅ መንፈቀ ሌሊት በስልጣን አሚሃ ይበክዩ ኃጥአን ወኢትቤዝሑ ጻድቃን ትብማት ወስልጣን ዘልሳን አሚሃ ዕለተ ያቁመነ በየማን ምስለ አባግዒሁ ብሩካን በደብረ ጽዮን መካነ ወኪል እምይእዜ ወእስከ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ጸሎተ ንስሐ ወበይነ ኩሉ ዓለም ዘሐሰን እግዚአብሔር አብ ቅዱስና ምስጋና ንስሐ ወወልድ ወመንፈስ ኢየሱስ ክርስቶስ ነበር ጴጥሮስ ወይታ አብርትዛ ወረዚያ የቤተክርስቲያን ካህናት ሲወራ ምድራት ተዋንትና ወጥና ይቆልን የሆኑት መንግስተ ሰማያት አማከረ ከያ ምድር ዛስከያብ ሰማይ ታስረከው ነው ምድር በታከለ ማስወጣት ተካውን ይዞ ካይል ሰላ ሰውተን አንስማረው ካሁን በብዙውን ቋኑን ለስቅዱስ ተመጥና ዛዘወጥም የሆነ ሀጥን በረኛ ብዙውን ጉባኤ ማህበራዊ አሁን ተተበታትም ዘይብታትን ተወደሉ ወገዳነ ዘማገልገል ታወቀተና ሀተና ስለካ ሐሉ ወማጸን ነው እንጂ ቆሞታ ሐዳተኛ በረኛ ብዙውን ከሆነ አይነቱ በተባለ ሀብታኒ በአብዱስ ቅዱስ አወሎም ለስቅዱስ ተመጥና ዛዘወጥም ይሆን ሐዘን በረኛ ብዙውን ጉባኤ ማህበራዊ አሁን ተወጥበ ይሆኑ ቆም ዓለም በዓሉ ዘመናት መርቃለ ሰብ ዞን ከእግዚአብሔር አምላክና ላይ ዓለም ኃጢአት ተራና የሰውትና ለስባለት ካን ሳምጣ በእግዚአብሔር ወደ ባንከማ አብራቶ ወይዳ ኩሉ ኃጢአቱን ሙሉ ለገለም ለሳለባው ከሰብ ያሞ እግዚአብሔር አምላክና በዓሉ ዘመናት ማዕጋዝ አኸመት ከወንዙ ዘጻለም አይነ ዋለ ኃጢአት ይስረየለ ንኩሎም ሰውትና ለስባለት ካን ከበለ ካመልከምና ነው ወይዳ ብንሰራ ብንዓሶ ኩልና አንተ ወደናካ
حلقنا سيلنا نسيلنا يغلبنا እግዚአብሔር አምላክ ነሳለው ከሰቢሃሞ ወይታን ሰካና ሰለሰን ገለና نقول زخاون تحيو حتى رجعنا لهم عين قالهم تعني وقدنا زك أبادنا بزوج لزاون واسي وذكروا نوزع أبادنا ونقول ذكروا وعملنا نوزع عملاتنا نوين وزمنات نسلم سلام حلونا وقدنا كرزيا وراءنا ذكروا بسلم سلام حلو سون صلاة كتبارنا وقدنا زك أبادنا بشكل بزمن كذا وسندي كنا نفسن مازال عندنا كلمة نقصان الآن زوال نزيب لنصنع ونسوتنا نسنارقنا عليكم نساناتنا صوت سيدرسيان ويوم نزل له زخاون كلهم ذكر لنا كل صوت أصنعي وقيتا ونعني ما صير من زبوتو أبوتاتنا وعدنا حدنا ذكرنا وصول صابر عم يساقنا يكون أنذر نعلم كاب كل إلى المرقم كاب كهلة كاب حسنا محالك مكاسا إننا وكهلة برسات مسكحات مسارة ما كان مسلم بارا حننا وقيتها تبن حيل اللبن مستوعدنا يمرون هذنا كله ساعة كابزفاتنا كله كيف سيدنا كابيت تسازل على بتسينا خمن الماء بيننا وقيتها ما كان اللي كان كل ساعة ممكن تسمع بالناس من أول مسكولن كل ساعة سمعتاتن أما إذا سمعت مسافي وسحبنا وقيتنا يسوع كريستوس مسلم كريستوس مسكنا ستان زلوا بوزن بكا لو من كل ساعة زاد ما لمين يا رب سيدنا زين كتبنا
ክርስቶስ አምላክ ለሰብአ ማንቲነ ዘወርቆ ሰበካ መጽወቅ መካነ ዘገይ ለመባረክ ወለመባረክ ሰይኮላ ማይ ወይነ ከማውረስ የሆነ ዝንቱ ወይነ ዘሩረ ቅድመ ቆይተን ባርኮ ቅዱሳን ሰው ይኩለ ወተነስነው ስጋ ነው ለስነው በኩሉ ጊዜ ሀዱ ሴና ወለምለስ ቅዱስ መምላ ወይነ ተስቤት ዋስ የተሰነ ወላዊ ወለመድኃኒት ወለዘታቲያን ለልቦና ወለ ቆሶ ለመግረም በስሉስ ሲሴር ወዘድ ወለ ለዓለም ዓለም ለጽወታዊ ወበረከተ ለሰፊው ደምቀ ቁራራት የባማሜን ብሩክ እግዚአብሔር አዋዚ ኩሉ ዓለም አምላክና ወብሩክ ወተዋሪ ዚነ ኢየሱስ ክርስቶስ መድኃኒነ ወብሩክ መንፈስ ቅዱስ በራክቶስ መንጽኤ ወመንጽኤ ለኩልነ ብሩክ እግዚአብሔር አዋዚ ኩሉ ዓለም አምላክና ወብሩክ ወተዋሪ ዚነ ኢየሱስ ክርስቶስ መድኃኒነ ወብሩክ መንፈስ ቅዱስ በራክቶስ መንጽኤ ወመንጽኤ ለኩልነ ብሩክ እግዚአብሔር አዋዚ ኩሉ ዓለም አምላክነ ወብሩክ ወተዋሪ ዚነ ኢየሱስ ክርስቶስ መድኃኒነ ወብሩክ መንፈስ ቅዱስ በራክቶስ መንጽኤ ወመንጽኤ ለኩልነ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ አብ ወለመንፈስ ቅዱስ ኩለ ጊዜ ይሴን ወዘድ በንውላ ለዓለመ ዓለም አሜን። ጸልዩ አበው የዋዌ ላሌ ወላይ ለዝንቱ መስዋዕት ተዘከረ
መንፈስ ቅዱስ እግዚአብሔር ባሪያው
መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ መሰወርነ ወላነ ዋቀብነ ዋቀብነ ወተወከልነ አብዮ ወተማይፀነ ዋጽናነ ዋብሳነ እስከ ዛቲ ሰዓት ንሳ زحركم لهم حتياتهم كحدق لهم زحركم لهم كنا حتياتهم أي كحدق لهم ذلكهم جونا بزا قدس مدرسة كحلو كزنا كنا نسرح نصرنا مصانا قلقتها زعلم زحتيات كستسرين كل ما أسرت عمد أكفت عين كاسر وقويتان سخا سلطانا كنا تبتاغا
جام كرسب كم عرض قال من ندلنا لهم زنبات كاسوتنا نسنا بلاتين عواتين عادين دائما تلهم زوم قال أنا كنا سوي غير سماع ننزل كلهم من المؤمنات من كالنا وكل واحد كاتر قال الله ما سرح كاتنا ورسلنا وكتاب الإسلام تفرس كيف لنا بسعدة نوبر كنا بغاد لبي وقلوانا مزراوي كاتر زانت ودلنا كان يسر نوام سولد أمر وام كرسل ويدا خلوصرت حكاتنا سيزابنا بارغنا قدسنا نتاكورنا نخلصهم صحيهم حتى دنيا من الناس هم عقد بارع عم تعاني فأبسلوس كدسا ودوس كدسا وكرنا أرضا سنخنو ولو قلسل ويدا خلوصرت حكاتنا سيزابنا بارغنا قدسنا نتاكورنا نخلصهم صحيهم نسوقوا عونا سكزا ذكرهم راسم كاملانا وتسغات كامسا عنا روا بيدانا قرنا نرحنا سكسا خامو زان دور سيدنا على الغرال نروح مزغون سماء بوام سقام على المعول مزغون بس كدسن لو بسعن ذي العالم عالم نامين بزعل زيادة بالكل غازل وكان يقون كلهم ممنان ناي مسكين صوم قاقل قال خم باب سلس كدس أولو بس كدس تمدعنا تاسوة الخنو أنا سرعان تقدس يصام تتعم سنة تاسوة الخنو على ناقل كدس خم سعان تتلال يا ابن مال حلق لنا من تزيح نزل كل من اللي من علونا ناظرنا من صغر حلو غبنا من تهم زل من علونا إذا ما غتمنا بحرة نفس قدوس حلونا من تحمرنا اللي من علونا جلال شكل سنة يا رب كل من كان ناخذ تعجز تنعد كلنا من تحساد نفسات اللي من علونا جابر بسم قدرنا من تبرسان الهدر من علونا إساتم قد أسروا إحنا ممكن أسروا جابر كبرنا من تحجرهم خبرنا من تلاكنا توارد اللي من علونا إذنا تم سمعت لنكر بالترك جابر كبرنا من تبرسان سمعت اللي من علونا نسول كوننا يا ما نسكاب بزر قدرت كانوا بالبيت كريستيان أقل نساتم يوم زيابين نوي موان عادم كوم من ترسلي كان باباسنا أو نبسلوس من تبصري كان باباسنا أو نباولوس من علونا إكزيابين كنيستان كباتم غير حمل تقاتم فعاتم بسم بيتم تقوم تمام مقبل من تبسوسلي من علونا إكزيابين تتصم كتتنا خواب نتهنا فقروا تمام كفقرهم تذكر مثل يقن من علونا إكزيابين ليأتنون تنفسهم تحقس تخبام من تترى يقن تأمل فتحة مزمر على من علونا إكزيابين من نكسم تعزك من تسكت دروس آب لبنا كحد الصامنا قبل من تمولد على العزيز لن من علونا إكزيابين أكل جدلنا خبام إكزيابين ولد أول كفون صامم بما قبل من تلنا كل من علونا إكزيابين عاسب تحقس تخبام من تحقسا سوان من علونا من السوقين كحلو إكزيابين تتم همانتكم من هزوان من علونا إكزيابين سمنا نجل حاجة من السرانا كان يجلسم كالكم من جمرة قدس سلاسك حد من تحدثها من علونا إكزيابين آمنوا وعلى بزع سلامكم من نذكر عملقنا برحكنا من علونا إكزيابين قرات الطوم كهوة من أنت مقعد سبت الثلاث من علونا إكزيابين أصبحكم تتعمل سحاجين عندنا قدم وحاسولك حليل من كل حليل من علونا إكزيابين مقدمان مرحومنا بحليل يوم سلامكم وصم أنتم بحرب يفسدنا بسبب من علونا إكزيابين من تننا علو تسايقوا من تتميات سمات من علونا إكزيابين فتي مخرقاكم من تتبهات من علونا إكزيابين كما أسرتم فتح من تأسرات من علونا إكزيابين نوحا كرم خمسة من تزمرخات من علونا إكزيابين تعكس تكون عتبين تخوام تتصم واقم صامم خفر لهم تتصب سوان من علونا إكزيابين بغطف خوصا بحبرات سبوط الغلم من تحمات الويات من علونا إكزيابين نعرف تبدا خوام من تترك بسيرة كرسان تمتصوان من علونا إكزيابين بدلهم كحاسب خبط عنا محرة تمالي سفتم على تخوام من تزبدر أبطانا حواتنا من علونا إكزيابين زناب أبسوسي وسرع كسن من تزناب من علونا إكزيابين أفلاقات كسام وسرع عمومك ولا من أفلاقات معيت أفلاقات من علونا
እግዚአብሔር ምቁትስርን ዘዓቱ ትረክባ ምን ክትረምትን ኩልና በሷል ንልምን ሰላም ከርነን ልምን ኣለና እምበኣር መንፈስ ቅዱስ ተስለድና ብፀጉ ክንዓድ ብስሙን ምንተሓብ መሰረተ ነቢያት ሐዋርያት ክንነፅረትና ሰሚዕ ክፈለና እግዚአብሔር ኣምላክ ማዕሪና ዝለምንና
ሁሉም ጎይታና መድኃኒት ኢየሱስ ክርስቶስ የምሕረት ወልተወገን ድንግል ማሕለ መንፈስ ቅዱስ ሳሙኤል ቅድስት ማርያም ወላዱ ዘአመን ዘበረ ከምቲ ጳውሎስ ዝበሎ ክሳብ ምጽአት ጎይታ ፍሉይ ይኹን። ሮሜ 11 ካብ 25 ክሳብ 30 ምሕረት እግዚአብሔር ንኹሉ እዩ። ኣሕዋተይ ምእንቲ ብድሕታት ኢና ኢልኩም ከይትምክዑ ነዛ ምስጢር እዚኣ ክፈተኹ ገለ እስራኤላውያን ትርኢ ልቢ ዝበፅሖም ንኣሕዛብ ናብ ድሕነት ብምልኣት ክሳብ ዝመለሱ እዩ። ስለዚ እስራኤላውያን ብምልኦም ክድሕኑ እዮም። ከመይ ከምዚ ዝስዕብ ዝብል ጽሑፍ ኣሎ። መድሓኒት ካብ ጽዮን ዝመጽእ እዩ፣ ካብ ያዕቆብ ሓጢኣት ክርሕቕ እዩ። ሓጢኣት ምስ ኣርሓቑ ከዓ እቲ ምጽኣቶም ዝኣቱ ኪዳን እዚ እዩ። እስራኤላውያን ወንጀል ብዘይምኽባሮም ምእንቲ ጥምቱምን ጸላእቲ እግዚአብሔር ኮኑ። ምጥጥሞም ጸላእቲ እግዚአብሔር ኮኑ። ብሕርየት ግና ሳላ ኣቦታቶም ፍቁራት እግዚአብሔር እዮም። ከመይ እግዚአብሔር ውህበት ምስ ሃበና ምስ ጸውዐን ኣይተዓስን እዩ። ንስኻትኩም ቀደም ንኣምላኽ ኣይታዘዝኩዎምን፣ ሕጂ ግና ብናይ እስራኤል ዘይምእዛዝ ተማሃርኩም። ከምኡውን ንሳቶም በቲ ንስኩም ዝተማሃርኩምሉ ምሕረት ምእንቲ ትመሃሩ ሕጂ ኣይተኣዘዙን። ምክንያቱ ኣምላኽ ምሕረት ምእንቲ ክርእዩ ንኩሎም ኣብቲ ዘይምእዛዝ ጸዓተዎም። ምስጋና ኣምላኽ ኣየ ሃብቲ ኣምላኽ ጥበቡ ፍልጠቱን ክንደይ ዓሚቕ እዩ። ንፍርዱ ክምርምሮ ዝኽእል የሎን፣ ንመገዱ ክእስሮ ዝኽእል እውን የሎን። ሓሳብ እግዚአብሔር ዝፈልጥ መን እዩ? ወይስ መን እዩ ዘማኽሮ? ንኣምላክ ቀደም ገለ ዝሃቦ እሞ ዝፈዲ ገለ ዝህቦ እሞ ዝፈዲ መን እዩ? ምክንያቱ ኩሉ ካብኡን ብኡን ንዕኡን እዩ። ንኩሉ ንዘለዓለም ክብሪ ይኹን ኣሜን።
كلها يتحرك شو هات دعنا من علاقة تنفع حدث بس حقنا أشوف ولا إذا حسب نهايات أو عالم قادرون على توم أبستيكام ما يقولون برمجة برهول عايز بيجون بس أملا وزي يقول إتفقوا يسوع كريستوس سبق المكان مسألة زي من برهول بس أملا يسوع كريستوس سبق المكان مسألة زي برهول مسكينك أملا عايز إذا قاعدين كم سمعكم ولا برهول عايز أركز بس يجون برا عالم عنه أتوم لك إن سخطكم كأملاككم كابتي كعالم زلون بس إتي أبغاكم زلون بس عبش بس وأنا سخطكم حسب النبيات تعرفوا يوم نساتهم كعالم يوم كمزي أزرار عالم كعايزار علو عالم من سمع ما كأملاك زفلت يسمعنا إتي كأملاك ذيكنا بس حكي نفس حسب كعابزي مسألة حق غامضون صانع واريات درغب زجوجنا واريات برغضون صلاتهم مسكولات نازلة تسرقون هم بتعنزل عالم آمين وراواريات معرف شعاته كبعثة شعاته سقاب إنسان سلسل أملاخنا أبراهام المحلا زهاو زمن تسفى مسكربة أبوتي خان يوسف زي فلت كان نقص ساعة زنقص ساعة زنقصلو تهزبي أبوتي نامزحن ناس السنن كده زنقص زي أتوم السعناتهم بهوت ننتي خينورو أبلعلي عليتنا بتنقل تلعيلو نبضاتنا كسعنا بمدرنا كسعنا مدر بايقوم زوطحو كفتعو موسى ما الزمن دي تولى أبكدمي أملاكون ملكع نبرة ثلاثة واحد ما أبد أبو تسنح مستدر بيجنا والفرعون العلا ودا خون عبيته موسى ما كل طلب جبساويان تمهره وكل بجبرون كان حيا نبره موسى ودا 4 عامات مسكونه نحواتو لإسرائيل بتصح بلبو حسبه حدا كابتن عواتو كعمت إسرائيل زريرو نتيجة ساولي بمقطع كأ أنا زريرو أملاخ بيدو بيرو كدحنم تمزلله عواتو زوجو مسيرو نبره انتوهنا الساتهم عيدردو من
ጽባይቱ ክልተ ካብቶም ኣሕዋቱ ክበኣሱ ከለዉ ምስረኸቦም ከተዓርቆም ደልዩ ከዓ ኣቱም ሰባት ንስኻትኩም ኣሕዋት ኢኹም ስለምንታይ ከ ንሓድሓድኩም ዝተዓማመፁ በሎም እቲ ንምፃዩ ዝዓመፆ ዝነበረ ግና ከምዚ እናበለ ደፎ ንዓኻ መን ሓለቓን ፈራድን ገይሩ ኣባና ሸይሙካ ከምቲ ትማሊ ነቲ ግብፃዊ ዝቐተልካዮ ዶ ክትቀትለኒ ደሊኻ ሙሴ በዚ ዘረባ እዚ ሃደመ ኣብ ምድሪ ምድያም ድማ ስደተኛ ኮይኑ ተቐመጠ ኣብኡ ከዓ ክልተ ኣወዳት ወለደ ናይ እግዚአብሔር ቃል መልአ ዓበየ تبازي وزولت كل دوران سيزامان كرزوس عاملكنا ولكن سيد سعيد الحاب كرزينا كما يكون ملا تلو سعيد ميترنا عطاين تبازي ولكن مريم ولا يتعاملنا كون سيد سعيد بعمان بيتزمت يبرد ولم يحق سعادي لنا كما كرزوس ولكن كما يسأل كوانا سراريات عطاوي إنا تبازي ولكن سيد زبامان نجد تبازي ومكازمنا تبازي وزولت كل نعمان العاملكنا نسألك من ذكرنا على كتاب عمان كلمة كرزل كما يزين يسوع كريستوس كما يقول فلا تدرنا سعيد مكسرنا عطاوينا زوين وليس يوالك وزوين يدعم الروح يدعم العلماء وكالس كريستوس Oh
በአፈት ጉሃን ቅዱሳን መላእክት ያርሞና ቅዱሳን ቅዳሴ ነፍሰ ገብሩ ነፍሰ ገብሩ ወልደ ሚካኤል ወልደ ሚካኤል ነፍስ ማርሃ ወልደ ማደሩ እግዚአብሔር አቡነ ሰማያ Thank you.
ቃለ ወንጌልከ ቅዱስ በጸሎቶሙ ለቅዱሳን Yeah.
ኢየሱስ ክርስቶስ أولا لنا ملانا بلسنا قبلنا نيلبنا يحلنا نعيد أبرانا كالكبز ونجر كبتوار كن سمع إذواعنا قبلنا كم سمعنا يكن سرحان بل كن سمع رأي نبوة أبكن حادث على أساس السميد سنة أبي ودنا سنة أبي ودنا كن فلي بارخنا نيزوها بصات حدا ونكس سمع سلالة لهم كويت مروك زيادة روازي كلنا وبروك كل هذه كني يسكتون وبروك من دس كتون بارك እግዚኦ ወንጌለ ዘወንጌለ ማርያም ወትረዱ አዋን ያው ለዚህና አምላክ ነው መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ለክብረ መንግስቱ ንቤን ለስባይ ምስካሪያም ለዓለም ዓለም አሜን።
ወንጌል ማቴዎስ ምዕራፍ 2 ከ13 ፍጻሜ። ንሳቶም እስከ ዱኻ መልአክ እግዚአብሔር ዮሴፍ በግብታዊ ሄሮድስ ነዚ ህፃን ከወቀ ይደሊ ያለው ሞተ ስለዚ ህፃን ናቅኒ እስካና ግብፅ ሄደም ሳብ ዝነግረካ ካብኡ ጽናሕ በሎ ዮሴፍ ድማ ተንስኡ ነቲ ህፃንን ነኑን ሒዙ ብለይቲ ናብ ግብፅ ኸደ እግዚአብሔር ነቢ ወደይ ካብ ግብፅ ተዋዕክዎ ዝበሎ ምእንቲ ክፍፀም ድማ ሄሮድስ ክሳዕ ዝመውት ኣብኡ ጸንሐ። ሽዑ ሄሮድስ እቶም ሰብ ጥበብ ከም ዘላገፁ ምስ ረኣየ ኣዝዩ ተቆጥዐ። እሞ ንኩሎም ህፃናት ቤተልሔምን ኣብ ኩሉ ጎደናታት ንዝፀንሑን ካብ ሰብ ጥበብ ኣረጋጊፁ ብዝሓዘተ ዘመን ወዲ 2 ዓመትን ካብኡ ንታሕቲ ንዝነበረሉ ልኢኹ ኣቕተለ። ሽዑ እቲ ብነቢ ኤርምያስ ኣብ ራማ ድምፅን ብዙሕ ዋይዋይታን ብክያትን ተሰምዐ። ራሔል ምእንቲ ደቃ በኸየት ሞይቶም እዮም እሞ ምፅንናዕ ኣብየ ዝተባሃለ ተፈፀመ። ሄሮድስ ምስ ሞተ እንሆ ኣብ ግብፂ መልአክ እግዚአብሔር ዮሴፍ በሕልሚ ተራእዩ እቶም ነዚ ህፃን እዚ ክቐትልዎ ዝደልዩ ሞይቶም እዮም እሞ ተንስእ ነዚ ህፃን ነዲዩ ንሒዝካ ናብ ምድሪ እስራኤል ኪድ በሎ። ንሱ ድማ ተንስኡ ነቲ ህፃን ነዲዩ ንሒዙ ናብ ምድሪ እስራኤል ኣተወ። ግና ኸ ኣርኬላዎስ ኣብ ክንዲ ኣቦ ሄሮድስ ኣብ ይሁዳ ከም ዝነገሰ ሰሚዑ ናብኡ ምኻድ ፈረየ። ብሕልሚ ምስ ተገልፀሉ ድማ ናብ ምድሪ ገሊላ ኸደ። እቲ ብነቢያት ናዝራዊ ክበሃል እዩ ዝተባሃለ እንተፍፀም ናዝሬት ኣብ ትበሃል ዓዲ መጺኡ ተቐመጠ። ቃለ ካብ ዝሓልፍ ሰማይን ምድርን ክሓልፍ ይኽእል ዝበለ ጎይታን ደቀ መዛሙርቱ ናምናበ ዘባማድ ወና ዛ
አባይ ኤርትራ ወዲበሻገር አበዊነ ብፁዕ ጳጳስ አባ ጳውሎስ ወኩሎም የኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ብዙኃን ሃይማኖት ንሰይጣንን መልአክ ተዛር በእሳተ መለኮት ኸይነድር ኣብ ልቡ ቂምን በቀልን ኣበሊኑ ዝሙን ዘለዎ ኣይቅረ ከምዚ ስጋዊ ናይ ስጋ ርፅዓት ከም ዘፃውዓነ ድማ ካብ ሓጢኣትኩም ንፅየም ድበታብ ስርቅታና ኣማኻን መድሓኒ የሱስ ክርስቶስ ጉንዶም እንተቅረብኩም ናብኡ ብምቕራብኩም ሓጢኣትኩም ኣብ ገዛ ርእስኹም ይውለሰን በላነ ካብ ሓጢኣትኩም ንፅየም Sıraygan kazısama ve kazısakar avcus ቤተክርስቲያን ዝቆመ እንተሎ ንጎይተና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከም ዘወጥዕዳ ኣብ ክንዲ በረከት መርገም ኣብ ክንዲ ሕርገት ሓደት እሳተ ገሃነም ካብ እግዚአብሔር ኣምላኽና ቅበሉ
وملائكة كل مدر سلامك أنت سماعات تبعت إسراء وكما سماعات يبوك أنت يبلو سبعا لأزياب بسماعات وسلام سماويت بيسوع كريستوس زينا زوت لك أمسيون تقرز من السماوات وإيزين وزلفن والعالم عالم أقول هذا القرآن القدوس يذكرون صلاته وبركاته يعلو مثل كلنا ذا كريستيان ويقابل على قريتنا إرترا العالم عالم إكزي عمري مثل كل نفس القبر ولم كان أبدا وكانت وعبة نسبة مرتمان كسمات وسلنا ونسبة والسماعات من أمكن معلم وإن
በመለኮቱ እግዚአብሔር በመንግሥቱ እምቅድመ ኮወት ጽባዖን ቅድመ መዓት ወለሊት እምቅድመ ይትፈጠሩ መላእክት በእግዚአብሔር በመንግሥቱ እምቅድመ ይትበረከሩ በሰማያት ወእምቅድመ ያስተርእይ ገጸ የብስ ወእምቅድመ ይኩን አመልማል አለው እግዚአብሔር በመንግሥቱ እምቅድመ ፀሐይ ወወር ወከዋክብት ወእምቅድመ ጥቢት ተዛዘብ ካህናት አለው እግዚአብሔር በመንግሥቱ እምቅድመ እንስሳ ዘይታወት ወእምቅድመ አዕዋፍ ዘይሰርቅ ቅድመ አራዊት ዘባይ አለው እግዚአብሔር በመንግሥቱ እምቅድመ ይፍጠሩ ለአዳም በዚያው አምሳል ወእምቅድመ ይሎም ትእዛዙ አለው እግዚአብሔር በመንግሥቱ ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ይእዜሰ ወዘልፈ ለዓለመ ዓለም ወቅዱስ ርእሰ ሊቃነ ጳጳሳት አባ ባስልዮስ ወብፁዕ ሊቀ ጳጳስ አባ ጳውሎስ እንዘ ያኩቱ በጸሎቶሙ ወበስእለቶሙ እስጢፋኖስ ቀዳሜ ሰማዕት ዘካርያስ ካህን ወዮሐንስ መጥምቅ ወበእንተ ኩሉ ቅዱሳን ሰማዕት እለ አዕረፉ ወስሉስ ቅዱሳን ወመንፈስ ቅዱስ ፍቁራን ክርስቲያን ዝኾኑ ዝኸበረ ሰማያውያን ምድራውያን ባርኽ ጸጋ መንፈስ ቅዱስ አባላት ላይ ቅዱስ ቤተክርስቲያን ጋር በገዳም ምህረት በሃይማኖት በምድራው ጎረና እነት ቅዱስ ላዛው ዳተሰሱስ ወዳው ጌታ ኢየሱስ ክርስቶስ አሞሙ ዝዋቅ አየው መፈውሶም በገሻን ዝወዱ አቦታትና ናዳያትና ናሐዋትና ናሐትና ወደ መንገድ ብርሃን ሰላም ጥናንና በተምረሱ ንፋሳት ሰማያትን ዝናማትን ባርኽ ከመጠን ጸጋና የጫመት ያብረ ምድሩን ባርኽ አበት ምድራዞ ትርዓበስ እንተናን ወለላ ሰላም ባጽናና ሁሉ ጊዜ ናዓና ሰናይ ነገር ተሐስቡ ንጉሥ ዓድና ኃይላት ዝኾኑ ረስኩል ሸዓብ ቅዱስ ቤተክርስቲያን ጋር ዝቀው ሊቆም ተዘብሰቡ ሰላማት ወአምላኽና ንነብሶ ከበክስሞ ቅድመ ኃይላት ዝኾኑ ሰላማት ዝሓሎም ሁነ ሃይማኖት ኮይኖም ዝመቱን ዝዓረፉ ነብሳት አቦታትና ነቢያትና ናሐዋትና ናሓትና ናዓርፍ ክርስቶስ አምላኽና ኣብ ኢየሩሳሌም ተዋሕዶም ኮብሮም ዕጣን ብቁርባን ወይኒ ብሜሮም መብራህቲ መጋረጃ መጽሓፍቲ ምኩራባት ብኣቑሑ ቤተ መቅደስ ንዝሓሉ ይባርኽ ኦ ክርስቶስ አምላኽና ምሕረት ምርካብ ዝምሳናታት ከም ዘሎ ኩሎም ራሕርሓሎም ኣብ ቅድመ ምሕረት መደንገፅን መንበርካ ምጽዋት ዘቕርቡ ከኽሎም ተቐደሞም ተጨንቀ ሰብነት ኩሉ ሓጉስ እሱንም ማእሰርቲ ዝተኣስሩ ኣብ ስደት ዝነብሩ ከም ዘለውን ምድሪ መግዛእቲ ተታሕዝኑ አምላኽና ምሕረት ካድሕኖም ኦ መምህርና ኢየሱስ ክርስቶስ ናባኻ ንጽልየሉ ግዜ ክንዝክሮም ዝኣዝና ኩሎም ኣብሰባት መንግሥትኻ ዘክብሮም ንዓይኒ ሓጢአተኛ ባሪያኹም ዘክረኒ ኦ ጎይታ ህዝብኻ ድሕሪ ንስኻ ባርክ ክሳዕ ዘለዓለም ሓልዎምን ዓብዮምን ኤጲስቆጶሳት የስማ ሰማይ ወጣት መመት ወይ ደንግጥ መሰራራት
እንስሳ ተወልየ አምሃ ንግሡ ተወልየ ወከመ ሕፃናት በከየ ዛይስእል አጥባተ እሙ ሲሳያን ሰሶጋዶ አስራይ ከመሰበበ ቅልቀ በሰላሳ ክረምት ዮርዳኖስ ተጠምቀም ለበስ ይለጸም ውስተ ገዳም አለ በማብሪያ ብሎ ሰመት ተመከረ ባለ መለኮት መኳን ተሰመሳለም አሜን። እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ በቁጡ
አምላክነ ህብረተ መንፈስ ቅዱስ በከመ ሀሎ ለዓለም ዓለም ሀበ ነን በዘዚአከ
ለጥበብ ዋይቴ ማህደራ አይቴ ደወላ ወባይቴ ማሰረ ሁኖታ መኖ አደው ባይኖር ዘይታ ወወልገዮ መኖ አርገ መልእክተ ደመናት አውረዳ እያምራ መዋቲ ለብረታው ያለው ታበ ቆለም ያውታ ደረሳትን ሁሉ ሰሞታባት እንኩላ አባበ ሰማይ ለጊያ አጥሮ ያው እግዚአብሔር ታረቁ ወላ ዘይተለው ያፈቅሩ መተትሊ እንታይወም ሁሉ ንብረተ ባቅር ወምስለ ብርሃን እንዘ ትቃወም ትትረከ በመከራሚት ይት ወንዝ በልስ አለው ሁሎ ትሄድሎ ትውልድ ተነሰ ዘርጋን ትፋለስ የትዲያቱ ሳሙን ኩክብሮ ኩሉ ኩሊ ይመጠናላቲ ምድወዛ ዘረቲ ጽንዋይ ምሮ ባቲ ነገቲ ነጉቶ ባቲ ሀይላን የጽሁፍር ጽድቀ ባቲ አብያን ከብሮ ባቲ መኳንቲ ህዝብ ምድረ እላ በቅሮታ ፈቅሮ ለአቅቦታ አቅብ ለኪ ያስሱ ይረክቡ መጓዘ ውስጥና ጽድቅ ታንሰሶ ውስጥ አሰረ ጽድቅ ፍትማያት ገመታ አቦም ለለ ያምር ወጥሬቶ መዛግብት የመከበት እምላትላ ወኩሎ ያምር ውእቱ አይመራ ወዘኩሎ ይጠይቆ ውእቱ አሰነ ፍሎታ ውእቱ አቦዘ ያዕቆብ ኩሌሁ ለእስራኤል ቅዱስ ወይም ዘአሰራየት ይበምን ወአንሰ ሰው ከበጓለመ ያውናዋ ነዘዛቲ ቤተ መቅደስ ወቤተ ዋቀመ ታይማደ ዘባት ዚያ ጥራውስታቱ ተዚያ ወይን ዋሰዳለው ተዚያ ማደፈነው ተዚያ ግበተበነዋ ስብከተን ዘይትብ ዛዱ ውእቱ ይካስ አብየ የሆነ እለሂ ያውፀው ያምረው ዚው ዝፄው እንዘ ትብል ንሱ ብሉ ብሴ ወስቲ ወይን የወህድግዋ ወህድግ ወለበል ወህየውት ለብሰ መድኃኒነ ውእቱ ዘቤዘወነ በዛስጋ ወተዛየደነ በዛዘለም ለመንግዙ ለዓለም ዓለም አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን በከመ በሰማይ ከማሁ ሰራዊት
ለዋል ወልደ ከዚህ ነው ነገር ነው ኢየሱስ ክርስቶስ ወልደ ከዚህ ነው ሰዓት በዚህ ነው ዓለም ሰላም ለኩልክሙ
ስለዚህም ከማርያም እንውት ሁሉ ጊዜም ሰዓት ከለቃለት ወለዳገ ወባይቱ ለእንታን ወበእንተ መድኃኒትነ ኮነ አሐደ ምስለ ተስብእት ወአሐዱ ቃል አካሎ ለወልደ እምይእዜሰ ወለዝህ ወወልደ በሥጋው ወአኮ ለወልደ እምቅድመ ከመ ኩሉ እምድንግል ብፅዕት ወእምድኅረዝ ወለደ ላዕሌሁ ቃል ወዋሕድ ተዋሕደ እምከርሥ ወተአገሰ ልደተ በሥጋ በደልዮ ወተወለደ በሥጋ ማግዶ ወከመ ዝንብል ከመ ውእቱ ሞተ በሥጋ ወተንሣእ ቃል በህላዌሁ አመታገሰ ብፅዕት ወስቅረት ቅንዋት ወጠረነ ሕማማት ወኢሐማሚት ወመንፈስ ይኮነ ሥጋ ወላዕምት በሥጋው ማግዶ አምሮ ወለጸሎቱ ሕማማት إتباع بيته كما هو وتوفاه إن أنا وزي عمل فأنا بس ما زي عمل وأنت وزنتو عم سعد بعدتو زي عمل وما سأل بالله ولا عمو وزي عمل وسكاب من أبي الله سكاب زعبير تمام هذا كم سور زي بقول تمام هذا وأنا أنا أفضل أنا وأنا بس إذا كميت كميت عبدي وبعده كميت إذا تم موت المسلم وكما هو عبدي الساعة بس هو سعيد بعد بهذا ملكوت زي والجمرة ملكوت بسموه العينو بس هو تم موت والساعة زيننا كنوزوس عبدي وأقول أنا كما يسكن سبق على ولا عاد كما يكون متعادل بالوجدات أما سوى نبغى وجود وحلو مسلك على الله إنسان سكر لا عدو سلاي بنا لكن من قال الله عدو وحلو مسلك ولا بيقول نبي مثل أقوى كيف تزين الله عدو لكن الواحد وشغال نسوى أسمنه أساسنا الواحد عقار كما يسمى يكون الدكتور على الدكتور سنة نود بيهلك اليدو يا بيهلك اشترك لأن يزيد واحد يجوا كما ودوس لو كبر كل واحد بلد عام زعير واحد يجوا بس وكبر وكبر Sega pada besi, berikut dari orang Jawa awal sekali soal tersebut, negara negara nabi bukan sebab masih kalah turun, bagaimana orang masih awal awal kita bukan sebab anda semua awal begini sekolah yang kamu lakukan, aku anda nabi orang kalian negara sah anda bukan Sega nusus nusus awal sudah turun turun Lebarin betul kan bahwa kalau ini betul sesuatu dan aku nak ini beberapa proses saya nak kenal kalau saya ada sesuatu yang benar Evidentnya betul saya ada senang kesan jadi betul asal
ቅዱሳቶ ነዚያነ ከመለ ሕይወተ ነፍሰ ይኩነነ መውዘን ዘተመጦነ ንስል ወንትማፀን እንዘ ንሰብሖ ለእግዚአብሔር ሃሌሉያ ንጉሥ አምላክ ወእምለሞት ቦር ለክርስቶስ ኩሎ አሚረ ባረከ ወሰብእ ለዝወ ኢየሱስ ክርስቶስ ማየናና ወይራቋት አስላ ሐዘነ ወያራ ወእግዚኦ አምላከ ኩሉ ወእግዚኦ ንጉሠ ኩሉ ወእግዚኦ ኀዜ ኩሉ ወእግዚኦ መላኬ ኩሉ ወእግዚኦ መድኃኔ ኩሉ ወእግዚኦ መኮንነ ኩሉ ወእግዚኦ ማየዌ ኩሉ ወእግዚኦ መጋቤ ኩሉ ወእግዚኦ መሴሴ ኩሉ በከመ ደመርገ ሥጋ ወልድከ ውስተ ሥጋ ዚአነ ወከመ ተወሳኸ መሲከ ውስተ ደመ ዚአነ ከማሁ ደመ ፈሪሆተ ከመ ዘአልባቢ ውስተ አልባቢነ ወጽናኑ ኮትከ ውስተ ሊናነ ንሕነሰ ሥጋውያን ሄለ ገሥጋዋን ገብት ብለ ሥጋዋን አውቅ በእምነተ ሥጋ አንተ እባክህ ማረነ ምግባረ መንፈስ ዋለ በሆነ ሕገ መንፈስ ወምርሃነ ለነ እንተ ፍኖተ መንፈስ መለነ ላታ ዘመም ነአርገነ ወተአሚረ ትሰመይ መሐሪ ወለጻድቃነ
ወገሮሙ ወትያስዮሙ ከመ ጽድቆሙ ይትስግለን አመሳን ዘትቀምጡነ ቢሆነ ዛይልከ እግዚኦ አቤከ ንጸራ አቤከ ናውይ
Yeah.
ለበላይኩም መስጋው ቅዱስ ወደሞ ክቡረ ለእግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ያእምሮ በእንተ ሥጋው ወደ ሥጋው ወደ ደሙ ለነገ በሥርዓተ ኢየሱስ ክርስቶስ ወደ እግዚአብሔር ወደ ማርያም እናት ወድናት ለዓለመ ዓለም ዚዮማር ክርስቶስ አሰጥቶ ጊዜም ከማበን ተዘና ማርያም ክርስቶስ አሰጥቶ ጊዜም እግዚአብሔር ያሉ ምስለ ኩልክሙ
وسلم سلام سعادة وسلام صدق بصدق لقونا يا رب العالمين. وتكيس من هيروس على وزنهم وسجل ويتغيب وعبيهم ويزينبوه بنت هزار ومنون دسام هور ومتكاليف نور وعتوا بهرم وبنت زيت الماء وحنوا حرهوه وقتلهم وبهزنازل اليان ويقولا وزكلوا لولا لمواليهم وبيتوا عماد وزين إيش كانت تتيقم هذا سبع سجل اسمه إيبه بنجراوي سوهور وسبع سجل أسترعي وملاك الزاقين ليوسف ويبيرو تنسي ومشاهدسانا ومو وهو هم يدربون اليان سكام مكرات كمية اسمهم هيروس يحسسوا الهزام كما يقتلون وتنسى يوسف ونسعى هزانا ومو بلديك مهورها وتنجوز على المدينة إيبيا سواء وهيروس السار قوم عليه بالقروب كثيرون وسيسنات كما يكون عبدهم كما يقتلوا لبزين يدوس مسلمون اسم الزين زلوا قلوب وانا تسير زنبلا حديان واحتفام قويا متسهروش لكن الواموس من المركبوه هذا كثيرتهم ثم يموت كما يقول لحد ملوكوه أمكن أنا وبياني تنبيه تسويته كما من حال ويده وبنتزل ويكزين حول من الجبس مستسلم في البيت والمهرمي كما يجي مقوي وكما يدفعون إلى الأعراض الهيروس ويكون يحضرون الهيروس كما يتقوموا لأنهم كلهم لسانات الله والمدنيات وحول الخضوع يقول الزيت اسم الإسحاق ويقول النفوس كسان فصحابه وعززين كما الإخوة كلهم سنات النفوسان اللي مواليهم كليتا عملت وزينات كميهم وضوايا وعلباسة لعبهم ولألو سنات يعني القوم بسنة ويرسلهم حرحوا لفتوم ومن تزيد لعبوها بهم وزهان سنات مثل الماتيوب وأوزاع هيروس رهبهم عصرت ميت حارا وحاربهم وليت أدوار وحاتي إلاد وتتسمى من الناس أبي زيوين قال تسمع برحمة بكاي وسبقوا رحيل ويفكر التناسزو ويقولوا أبولا ومن تزتحق بسبب اليوم تسبب بتنيان رحيل ويبين نسمع تسبب أبو كلامسيس كما وجود رؤية نشاطهم للقرصان سنوات ومن كل سبب ويزيدوا كما أزيدوا بسيوط يتبقى لزعم الذنوب أن تلمنا من بينك بذنب ووهبهم الفاسة يبروها للأعمالهم من أمر والبور عليه وعلى السبب كما هم أقول إكزابير هم إلا لهم يقتلوا كما هم وكايبا
ويبيعي بسرعات يسدوه وعطية بعضون ساعة ساعة وبعد ما يسمع عجوز أمكان يتساعدين جنب اللقوة عصر وأربعة الموت يسعنات النسوحان مع الناس لكنا تولدوا ويرمسوا سبحهم ومن توين القرب سلك زابير كله جزير مصاص المدو ومصاص برسات اللي زورهم ومصاص الأطفال اللي هتسنعهم ورفضهم ويحلوا سين على المعلمين سلام لهزعنات زافتلهم وهيروس زي نسلهم إنه كما يترتب كريستوس لبعضهم ويزماتهم برس إذا استرعاي بمنطقة آليس حبيب أعتبار مثل دم فوز ومساتيرة كل قداسية الكريستيان زي إسائياس نبي ورحمه سين على المعلمين سلام إسائياس صحابي نبيات الليلة كما وجود الأفعال تفعل بنت مريم لصورة زيتوني ندى اسمها تنبيه زي بحالة الدقين تتأنس وتولد ومساتيرة نتعب عيرفها عبالي بانوس بسي كدوب وغلطوا نتاع ولزمتوه بس اسمها أبوه أبرهام وسممون بس اسمه منطوب ولان تلك وبواب وبرور ولزمتوه قدوس فإلت عيته ولمتوه مرعات زوار ليك من عدد زابير قدوس كبير وأبوه بتعبوه وأبوها وأبوها وقميس وغير من قصة وأنزل تميت بيري إثيوبيا أنزل تلك بجامعة وأبصى ما ينفعها قبل سورة عنيرة مقدرة وعيسى السلام كنتم تكون شيئا على المعلمين سلام لليبانوس بيت أبوه زوجة كمكالم الآن سما وكهذا بيتو ما ينكا وسلام لعدهني وعلي الأسلام مستقلان حضور الجنوب وسنا بس وبذاتي لا تذكروا لأبا آمون زنبرة زي سطر سلطان الناس ويكل لمستمو ما بين عجاب ونقروش كل مسلم على معلمين سلام راموني زيتون كيدو موقعات الصوت بالليل وستقولون من قدوم كمن ينسى ويسيد معدوم سرت عميس زي سطر ويزوم لبحر عجاب يكل يستمو مبين ربكم عليك ذكرى إله من الزبور جفل أن عبد لوكا زين اليتيه مسافة ترسيك زيارة كملات وكبر من أبوهم دولان زترفة لريال مشان وهوايا سمكان سماعي بزاكان لنعبير عدين وكبشان كرام معروفون ويساتين مكان سيارة جاوب ليك من دوستان إذا صحابه من كبراش وإذا صحابه إذا نبوه لتنبوه بلسان حديث والسماء تعالوا للبس وصلوات مريم وصلت أمه مريم على القبول النايس قبول المعلم يسوع كريستوس الآن تكون سكان سماعي لا تكون وكيلات وأنا أعلم أن تكون شرط كسار بلغتها يعني مساعدة ما يروح الأشياء أن تكون مسؤولون مريم مو لما يسألنا الرسول Segala bersangka boleh mencapai Tuhan yang kami rawat doanya. حياة كلنا بعد نكون بسمع قول منفس قدوس أدوى أملاك آمين بسمع قول منفس قدوس أدوى أملاك آمين بسمع قول ومنفس قدوس أدوى أملاك آمين سيرة እግዚአብሔር በሐቂሻ ኩላትኩም ከመይ ሓቢርኩም ከመይ ቀኒኹም ከመይ መጺኹም ከመይ ሓቢርኩም አሜን። እግዚአብሔር አምላክና ወትሩ እናሻዕ ባና ብሓጥኣን ደቁ ባና ብትሕታት ደቁ ሓጢኣትና ከይረኣየ በደልና ከይተዓዘበ
بملأختي يقرنا كين عنكف ملأخت عجبو أبزو قدس وتا زوزحنا دي أبير أملاخنا سمو زخبرن زيتمسكنن يخنلنا مدرنا قداسي أبزو دينا لنا جد ما مضبط متغلونا نبيت مستنبت مدبعكم كرلونا يمني الصوم صاد مطونا من بعاب تبير مزمور بسم سلاسي أمينا حبيرنا زغري حيلنا يدلنا من حبيرنا حبرة زمر نعم
I
راي ذكرنا مزمران زماري ملاك يسمعنا امين زماري ملاك يسمعنا امين زماري ملاك يسمعنا سنان سمون دمامير ما اتسلاماو املاك سنان سمون حاوسو السمايات سمنا يزحفنا سيدنا بلنا زياجر املاكنا بودينا لنا ኣብዚ ምቕፃል ትምህርቲ በጎና ቀሲስ ካብቶም ማርያም ክወሃበና እዩ ንዕኡ ዝዛረብ አንደበት ንዓና ድማ ዝሰምዕ እዝነ ልቡና መድኃኔዓለም ይዓድለና ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አይት እግዚአብሔር አቦታት ካህናት አሕዋት ዲያቆናት አቦታት አዴታት አሕዋት አሓት ህፃናት እግዚአብሔር ከመይ ወይንኩም ከመይ መጺኦም ከመይ ቀኒኦም አሜን ተሎ ለዋነ ዝኾነ እግዚአብሔር አምላክና ክብሪ ምስጋና ይብፅሐዮ ኣብዚ ዓለት እዚኣ ብጥዕና ዓቂቡ ናብ ቤቱ ትዋሳወስ እግሪ ዓዲሉ ከለና እንዳኣቕሑ ኣብዚ ቤት እዚ በረኸት ተቐቢልና ነቤትና በረከት ሒዝና ንከይድ ስለዝገብ እግዚአብሔር ኣምላክ ምስዋዕሉ ኮይኑ ስለዝመፀና ክብሪ ምስጋና ይብፅሐዮ ናብዚ ግና ተኣኪብና ዘለና ድማ ኩላትና ኣብቲ መዓልቱን ናብ ሰዓቱን ናብቲ እግዚአብሔር ኣምላክ ዝፈቐደልና ኣብ ዝተለዓልናሉ ብንስሓ ተሓሲብና ብቅዱስ ቁርባን ተሓሲብና ብናይ ክርስቶስ ስግኡን ደሙን ጻዕዳ ማናልስ ጻዕዳ ዘይኮነስ ብናቱ ጽዕዳዌ ብናቱ ከም ቅዱስ ዳዊት ዝበሎ ተዘኑ ኣንጻሕኒ እማይ ጽሩይ ካብ ሓበር ካብ ጽዕዱ ላዕሊ ጌርካ ካብ ብናትካ ብናትካ ደምን ስጋኻን ደምካ እንታይ ገበረኒ ኢሎ ከም ምዕዛ ጌርካ ሕፀበና ከም ዝበሎ ብስጉኡን ደሙን ኣጻዕድዩ ኣብታ ዘይተሓልፍ መንግስቱ كان يروح تنفرنا እግዚአብሔር አምላክ ናቱ ሰናይ ባሪ ይሆነና الشيء مسجينا نشتي قال እግዚአብሔር አምላክ እና ቤትና ይዛን ከይና ቅድመና ወማና ግን ዝመጽ ዘሎ ሰበት ገሃዲው ዘማለት ሶሪ እንቀቲ ማለት እዩ ዘማልና ብላና ነው
ስለዚህ ሶኒ ጥምቀት ስለሆነ ሰንበት ድማ ገሃድ ማለት ጾም እዩ ሰንበት መርዓ ይኹን መርዓ ከልከልዩ ኣይግብረን እዩ ከምኡውን ካብ ናይ ጥላት ምግብውን ተቆጢብና ክንበዕል ይግባአና ማለት እዩ ጾም ስለዝኾነ እዚ ድማ ብስርዓት ቤተክርስትያን ማለት እናበሉ ጊዜ ብዙሕ ጊዜ ልደትን ጥምቀት ዝረአ ኮይኑ ኣብ ዝወዓለ ይውዓል ኣብ ረቡዕ ይውዓል ኣብ ዓርቢ ይውዓል ኣብ ዘይገድስ ኣብ ዝወዓለ ይውዓል እንታይ እዩ ይብላዕ ስለዚ ኣምሳያ ረቡዕ ወይ ዓርቢ እንተውዒሉ ኣምሳያ እናተተባሂሉ ብዘራቦታት ዝተሰርሐ ስለዝኾነ ኩሉ ግዜ ካብተን 7 ፅማማት እየን ገሃድ ካብተን 7 ፅማማት ሓንቲ እያ ስለዚ ሰንበት ጾም እዩ እቲ ቅዳሴ እውን ምስጋ ብሕጂ ዘለና ሰንበት እዩ ክኸውን ሶኒ ቅዳሴ ኣይከብሉን እዩ እንተዳ ኣልሚ ቅዳሴ ወይ ከዓ ዝኾነ ለውጢ እንተልዩ ግን ዝመሰለሰበት ከበረና እዩ ካኒ ሁለትና ሓበ ዘይገብ ከበረና እዩ ስለዚ ናይ ፅባሕ ሰንበት ንዘክሮ እቶም ጥምቀት ንገብር ድዩ ወይ ዝኾነ ነገር ህልወና ዝኾነ ንገብር ምክንያቱ ሂወትና ከም ንክንበፅሕና ብእግዚኣብሔር ኣምላክ ክንመፅእ ከለና እቲ ሂወትና ቀፃለውታ ክህል ኣለዎ ምስ እግዚኣብሔር ኣምላክ ዝርከብ ዘለዎ ክህል ኣለዎ እግዚኣብሔር ኣምላክ ዝኸብረሉ እግዚኣብሔር ኣምላክ ኣባና ዝሕጎሰሉን ሂወት ክህልወና እንተደኣ ኮይኑ ብትእዛዛቱ ምስ ንመሓላለፍ ምስ ንኸይድ ምስ ንመላለስ ኢና እሞ እግዚኣብሔር ኣምላክ ብፀጉ ገይሩ ነዚ ነገር እዚ ክንፍፅም ብፀጉ ይደግፈና እሺ ናይ ሎም መዓልቲ ሃይለ ቃል ካብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ፍቕዲ 10 ዘሎ ሃይለ ቃል ኣልዒልና ንእሽተይ ሃይለ ቃል ተማሂርና ገዛና ከይድና እዚ ቃል ከምዚ ይብል እንሆ ንኩሉ ህዝቢ ዝኸውን ዓብዪ ሓጎስ ኣበሰረኩም ኣለኹ እሞ ኣይትፍርህዎ ምክንያቱ ሎሚ መድሓኒ ክርስቶስ ጎይታ ኣብ ዓዲ ዳዊት ተወሊዱልኩም ኣሎ ዝብል ሃይለ ቃል እዩ تمالس على ذروب عندها بعينا نيرنا لذات قصص أو سماء وريدو أو قدس لنجل مريم كاسقا كام نسيو ويوسيلو تتصم أملاك نسو تتصم زخون اللومع تتصم سب زخون اللومع الكيب بزعلت بزمعات لما ملائكة زيابير نايسماء ملائكة ደቂ ሰባት ብሓባር እንዳይትወሉ እዩ ዘመስገኑ እዩ ስለዚ ወንጌላዊ ሉቃስ ከም ፅሒፍና ከም ዘሎ ወንጌላዊ ሉቃስ ምዕራፍ 2 ማለት እዩ ካብ ፍቕሪ 8 ጀሚሩ ዘሎ ሃይለ ቃል እንታይ ይብል ኣብቲ ሃገር እቲ ብለይቲ ማሎም ክሕሉ ኣብ ሞረ ዝሓደሩ ጓሶት ነበሩ መልኣክ እግዚኣብሔር ድማ ተራእዮም ክብሪ እግዚኣብሔር ድማ ኣብ ዙርዮም ኣብርሀ ኣዝዮም ፈርሁ ይብል መልኣክ እግዚአብሔር ተራእዮም ነቶም ጓሶት ነቶም ከብቶምን ማለሙን ዝጓሲ ዝነበሩ ንዕኦም መልአክ እግዚአብሔር ተራእዮም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ሓደ ቃል ተዛሪቡ ነይሩ እንሆ ነቲ ጥበብ ናይ ዓለም ከንቱ ንክገብር ነቲ ጥበብ ንክገብር ከንቱ ንክገብር እቲ ናቱ ኩሉ ነገር ጥበበ ካብኡ ሓቦ ነቶም ዓያቱ ተባሂሎም ወይ ከዓ ዘይሙራት ተባሂሎም ዝፍለጡ ድማ ክብሩ ገለፀ ይብል ክርስቶስ ካብ ሰማያት ወሪዱ እዚ ሁሉ ኣብ ዓለም ወርቂ ይኹን ኩሉ ነገር ናይ ነገስታት በልዎ ናይ ጥበበኛታት በልዎ ኩሉ ናይ መን እዩ ናይ ክርስቶስ እዩ ናቱ በዓል ቤት ክርስቶስ እዩ እዚ ኩሉ እናሃለወ ክርስቶስ ግና ካብ ሰማያት ክወርድ ከሎ ነቲ ኣብ መሬት ኣብ ጭቃ ተደርዩ ዝነበረ ኣዳም ከድሐ ስለዝመፀ መልክዕ ባርያ ወሲኑ ምሳና ስለዝሓደረ ንኽብሪ ናይ ሰማያት ደርዩ ዘይኮነሲ ንዓና ነና ውርደት ኣብ ዝባኑ ከምቲ ነቢይ እግዚአብሔር ኣምና ኢሳያስ ኢልና ዘሎ 53 እንታይ ይብሎ እንሆ ንሱ ንሕማምና ኣብ ዝባኑ ፀዓኖ ተሸከሞ ኣብ ክዳናት ኣይኮነን ተቐጥቀጠ ንሕና እውን ከምቲ ብኣምላኽ ዝተረግመ ከምኡ ጌርና ረኣናዮ ከምኡ ጌርና መሰልናዮ ከም ዝተባለሉ ኣብ ቤት ነገስታት ዘይኮነስ ኣበይና ተወሊዱ ኣብ መሮር ወይ ከዓኒ ኣብ መብልዕማል ኣብ ማእኸልቶም ክቡራት ዘይኮነስ ኣብቶም ጓሰት እዚኦም ተባሂሎም ብትሑት ዝግለፁ ሰባት ኣብኦም እንታይ ኮይኑ ኣብ መንጎኦም ተወልደ ንወዲ ሰብ ድማ ክብሩ እግዚአብሔር ኣምላኽ ምዃኑ ንክገልፅ መጀመርታ እቲ ን5500 ዓመት ዝኣክል
أمبونغو لك سبات ملأتن تغالي نزنبرا ناي مسكان حبت بمدى جميرو بتوم بلك سبات تحوت هزبهالو بتوم بلك سبات كم كملة زي بلو كم ويكون إسا وطرقا بخبت زي صبعو بو أنت جميرو ملاك تياغير أمونغو مستقلت تايلون إنه أيتفرو حابوس اندستان كبسرق نيمزي أبو عدناوي مدحاني كريستوس وليد لكم الله لا توليد لكم الله كريستوس مدحاني توليد لكم الله إذن مالي أيقونكم إذن ما أخذوك ملكك إذي يكون لكم فإجراء تستطغل الإنسان أم نبع مال لك سخره ويقول بلوم فأنت بكا وزعك ملكت أبز حلفة سنة زحلفة إلى نيرنا نبي تجامع الله كبر سأقول لنا أبي تجامع الله كبر زقبنا كبر تجامع الله وزينا هنصرف زقبنا أنتي مغانو تجامع الله كل كذي سلاز الزنا سلاز نجرنا بمجد تجامع الله كمل لسكن زلنا كنا استوعلي كبرنا أبز وزع عن صفحة كل كذي ولا تقول ولا كل نجر أنت كبرنا فعل تجامع الله تزيد ملالسنا كملهم بسكون دومنا تاجدو مسيرا تزيد قدسنا تايلهولنا حبرات مسلم وقاسة حبرات مسلم أملاق بيت التبال يبلنا سلاسي كل جزء بمجدون بيتنسو زريئنا مجدون قعاس كان زلنا زيابير لقرنا ملاك زيابير أملاق نولو تنظر أباسة ما قايلو ماكو بيترق تستقبله أما بالعمال ناخدره بيهم هتسان بيكي سخدره بيهم أما بعمل إنسان لك يسخدره بيهم إذن قالسي إلوهم ملاك جامر أملاك هون مسكن النساتهم قولوا تنسيهم نابد بوضعت مسبرسهم هندوت كاب سماعات تايزم المسيح سبحان الجاغير بسماعات وسلام بمدر سورة الأسد كبرنا أملاك أريام سلام كأمدري أمم قطم إزيابير زحق وصلهم سبعات إزيابير سمرهم سبعة إزيابير ون زخورهم سبعة سلام أمون قوم يكون تاولو هندرت ملاك إزيابير عملا كسرنا تاولو مسكانا أسمعوا دوم أسمعوا ملأتهم نولد قدام حالوتي باسدون ناقولو مستوى ملاقتي حاديرهم مسكانهم كيرو سبعة إزيابير عملا كبر مسكانا يقولوا إناولو كزمرو شمرو أزيهم بعد أتين حموشة حموشة بيتنا عمل زأكل تخارج وزنا ولا حولنا نارك سباتنا إزيابير عملاق نارك سباتنا نعمل أكت إزيابير استجمرلو مجدنا إزيابير عملاق استجمرلو أبونا يقول إسرائيل توالي ستصوعت نابقو لابا خير كله أمدر لوزام سلسحن تاكوينو أو حدير اليوم سحانة بلاتي داكيسون كله بنتاليسون كله مسال الريو سلما مسال كاملت كاري ساب سماعات زبزح مسال الرأي بول ما ملاك جاري راما توردون كريمون كله رأي نزياد ما بيت جاري رايلو بيت إلو سماعي أيو لنا وضعتها بعد لنا نايلو ربنا يقول مسال أسكالا مالتي أسكالا هذه كامدري نفس ما يسوي أول ما تزول ملائكة زيادة أملاك بدا مسال إتيان تقولوا كوردون كديون رأيهم إذا نقول ترى المسيرين نقولنا إذا مسال ترى لازم نبني أبونا نكتوسان بمسير متوقعهم صوركم لا إذا كدست الإنجيل ماريام إياه ياتو مسال بينا نسمعات المدرك أزجاجا زرع خلقا ندي نقص السماوات والمدر سبحانه كريستوس مولانا ندي أملاك أمالك سبحانه كريستوس مولانا ندي سماوات المدر كتروى زي قالوا نساجنا صورته شعاتون هن حموش معنا زاكد سيرا عنا ندك سبات ملوي بسي كريستوس مدحاني زولدنا نجرنا أمونكو ندك سبات ملائكة تغاري لزنا ولا نايتسئي مرحاقيات دمنا ويقعني كولي آليا نعنا كيراتنا أبحث حبرتان سياتنا دون المولادة نكريسوس ملحان بمولادة مالتي
ስለዚህ ባሪዮም እዞም ሰባት እዚኣቶምን መላእክት እግዚአብሔር አምላክን በቲ ዕለት ዝሓለፈ ልደትና ዘብዓልና ብሮሙር መላእክት እግዚአብሔር አምላክን ናይ ደቂ ሰባት ርቃቶም ኖሎትን ጓሶትን ብሓባር ናብ ሓደ ርኤተ ኮኑ ቅዱስ ያሬድ መላእክት ወሰብ ሓደ ርኤተ ኮኑ መላእክትን ደቂ ሰባትን ሓደ መጓሰ ኮኑ ኢሉ ቅዱስ ያሬድ ድንቆም ዝደረሶ ማለት እዩ። ብኸመዮም ሓደ መጓሰ ኮይኑ ምክንያቱ ደቂ ሰባት ቅዱስ ያሬድ ኣብ አንቀጸ ብርሃን ዝበሃል ጸሎቱ እንታይ ኢሉ ኣሎ? ንክርስቶስ ኣብ ካብ ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ኣብ መብልዕማን ተወሊዱ ህዝባን ናይ መለኮቱ ረአዩ ነዚ ምዝረአዩ ድማ ነዚ ነገር ዝኽምርምሩ ናበይ ገዲሉ ንሰማያት ደየው ናብ ኣርያም ናተመነወሉ ዝኾነ ረአዩ ኣብኡ ድማ ምስ ክብሪ ኣቦኡ ኣብ ጎኒ ኣቦኡ ደው ኢሉ ኮፍ ኢሉ ረአይዎ እሞ በዚ ድማ ኣዝዮም ተደነቁ። ስብሓት እግዚአብሔር ንሳቶም እውን በዚ ነገር እዚ ኣዝዮም ትለዉ ነቲ እግዚአብሔር ኣምላኽ ክግለጽ ዘይከኣል ክጭበጥ ዘይከኣል ብምሉእነት ሪኦሞ ዘይፈልጡ ነቢ እግዚአብሔር ኣምላኽ ኢሳይያስ ኣብ ምዕራፍ 6 እንታይ ኢሉ ኣሎ? እንሆ ኣነ ድማ መላእክቲ ከምዚ ኢሎም ረኣኹ ይብል። እቶም መላእክቲ ዝረኣኹ ድማ 6 ክንፊ ነበሮም ብክልተ ክንፎም ይበሩ ብክልተ ክንፎም እግሮም ይሽፍኑ ብክልተ ክንፎም ድማ ገጾም ይሽፍኑ ነበሩ ይብል። እዚ ብዙሕ ምስጢር ዘለዎ ካብ ሓደ ካብ ምስጢር ዘለዎ ንእግዚአብሔር ኣምላኽ ብምልኣክ ርእይዎ ይኩሉ እዮም። እቲ ካብ መለኮታዊ ሓዊ ዝኾነ ካብቲ መንበረ ጸባኦት ዝወፅእ ነበልባል ሓይሊ ንኸየድሎም እንታይ ይገብሩ? ገጾምን በተዛሃቦም ንሱ ገጾምን እግሮምን ሸፊኖም ቅዱስ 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 እናበሉ ንእግዚአብሔር ተመስግኑ ከለኹ ረኣኹ ይብል። እምበኣር ነቲ ክርእይዎ ዘይክእሉ ከምቲ ኢሎም ተሸፊኖም ዝርእይዎ ዝነበሩ ኣብ መልክዕ ሰብ ወሲኑ ባርያ ናይ ከም ባርያ ከም ሰብ መሲሉ ስጋና ለቢሱ ስጋ ሰብ ለቢሱ ኣብ ምድሪ ክመላለስ ምስ ረኣይዎ ኣዝዮም ተደነቁ። ደቂ ሰባት ክደስስዎ ደቂ ሰባት ክትክብዎ ምስ ረኣዮ በዚ ነገር ኣዝዮም ኣመና ተደነቁ። በዚ እውን እቲ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ምድሪ ዝገበሮ ሰላም ብጣዕሚ ደስ ዘብል ዝሕጉስ እሞ ስብሓት ለእግዚአብሔር እናበሉ ኣመስገኑ። ንሕና ኣነ ንስኻትኩም እውን ክርስቶስ በብዓመቱ ቅድስት ቤተክርስትያንና ልደት ናበል ካብቲ ዓብዪ ዝበለፀ በዓላት ሓደ ካብቲ ዓበይቲ በዓላት ናይ ቅድስት ቤተክርስትያንና ልደት ናይ ክርስቶስ እዩ። ስለዝኾነት ዓመት ዓመት እተብዕለና ቅድስት ቤተክርስትያን ወይ ከዓ እተብዕሎ ንምንታይ እዩ? ልደት ናይ ክርስቶስ ኣብ ልብና መዳን ንኽውለድ እዩ። እግዚአብሔር አምላክ ኣብ ልብና ክውለድ ዓመት ዓመት ክውለድ ድሕነቱ እናነገርና ብድሕነቱ እናተማህፀና ብድሕነቱ በተዛሃበና ንሱ ምስግኡ እንደሙን ብኡ ውዕለት ትዘኪርና ደስ እናበለና እናተሓጎስና ንመታን ንነብር እዩ። ኣላይ ቅዱስ ጳውሎስ እንታይ ኢሎ? ንሕናሲ ተስፋና ከምታ ኣብዚ ምድሪ ዘለው ተስፋ ተዝህልወና ነይሩስ በዚ ተስፋ እዚ ንዕቀንን ንዘንን ነርና እንተት ንኸወሲ ኣዝና እነጉህን ኣዝና እንሕዝንን ሰባት ምዃንና ነርና ግና ተስፋና ካብቲ ሰማያ ሰማያት ዓይኒ ዘይርዮ እዚ ሰብ ዘይሰምዖ ብህልና ደቂ ሰባት እውን ዘይብፅሕ ኣብ ሰማያት ስለ ዝኾነ ተስፋና ግን እንታይ ነሉ ልዕሊ ሰባት እዩ። ምክንያቱ በቲ ንሶም ዝርኢና መዓልቲ መዓልቲ ንቕተል ኣለና፣ መዓልቲ መዓልቲ ንገፅ ኣለና፣ መዓልቲ መዓልቲ ንጭቆን ኣለና፣ መዓልቲ መዓልቲ ናብ ቤት ማእስርቲ ንዳወን ንስዶን ኣለና። እዚ እንተዝኸውን ነይሩ ተስፋና ናይ ምድሪ ዘይኸውን ነይሩ እንተዝኸውን ነይሩ ተስፋና ኣዝና ነደንግፅ ምኾንና ነርና። ምክንያቱ ኣብዚ ዓለም ንሪኦ ዘለና ኣብ ሰዓት እዚ ኣብ ዝኾነ ኩናት ወይ ዝኾነ ሽግር ተጋጢሙ እንታይ ዝግበር ኣብ ዓለም ኣብ ዓዲ ከምዚ ስለምስለ ገይሩሎም ኣሎ። ዘደንግፁ ሰባት እዮም እዚኦም። ህፃናት ትቕተሉ ኣለዉ፣ ኣዴታት ትቕተል ኣለዋ። ንምንታይ ከም ዘይንገበር ተባሂሉ ዴሞንስትሬሽን ዝውፅእ ኣይኮነን። ኣብ ምድሪ ተስፋና እንተዝኸውን ነይሩ ከምኡ ዝተገበረልና ነይሩ። ኣብ ምድሪ ተስፋና እንተዝኸውን ነይሩ እቶም ሃብታማት ኢና ልዑላት ኢና ሓይሊ ኣለና ዝብሉ ሰባት የንብልና ነይሮም፣ ምደንገፁልና ነይሮም። ንሕና ግና ተስፋና ሰማያ ስለ ዝኾነ ልዕሊ ሰብና እምበር ትሕቲ ሰብና ብሓጎስ ተንሲእና ብሓጎስ ደቂስና ሓንሳብ ብሓጎስ ንትስእ እምበር ብጓህሪ ደቂስና ብጓህሪ ኣይንትስእ ከም ዝበሎ ንሕና እውን እቲ ወዲ ዳዊት ኣብ ዓዲ ዳዊት ዝተወለደና ዓመት ዓመት እንታይ ነገር
كل جزيون عام راح زي كنا مع النور مسكنا نجزاي عامله أنا مسكين يقبلنا جزاي عامله كل مسكنا يتحيو كريستوس نعنا مسيو عبد ندري لما يسون عنا مسيو عارفين النعيمه بس دسك لنا بحكي لنا يقبل جزاي عاملهنا بتننا دس لنا بتننا نحكسون جزاي عاملهون عبدنا ملا حوس جبرنا ناتو سنة باري لنا أجون بالقامة حوس بعد الذي ولا الناس حاله بس ما نتذكر ما بسلامة سحنا سمعنا يا ابن حضرنا وصلات الجزائر وصل حراي زتمهرنا እግዚአብሔር አምላኽና ብልብና ይሕድረና ረቡና ድማ ቀሊወት ይስማዓና ካብዚ መቕፃል ሓበሬታ ንእሽተይ ኣለዋኒ ጥምቀት ከምዚ ኣቦና ዝወሩና ሰንበት ፈሊጥኩም ኣለኹም ካብ ስጋን ካብ ጥልላት ዘበለ ክልክል እዩ ኣይኮነን ረዲኣትና ኣላ እሺ ጥምቀት ካብ ሰኒ ዝኸውን ኣብ ቅዱስ ሰኒ ድማ ኣብዚ ቤተ ክርስቲያንና ብማህሌት ቅዳሴ ብሩሌት ክንሓድር ኢና ብግቡእ ድማ كم تبعتنا زبر ساعات هاي تكتمار بتكسرنا قبلنا كلنا نساعته زيادة حجزنا كلاي كم عباين أبي بحثين كلنا كنسر حلا زلاتنا عزيز الكريستيان هاي قلتمارلو نورة تتفاعل موبايلات جاكيت شد الشاشة شوعات الشيخ تجذب قدامي والعوزي أو السوليدات عبيت توسيدوا أوكي نيلا ندي أبيات تسدرا أبياتو خالصة في مكريالن مويل 4-5 توشيدنا لوا أمانغونا وكمان سندت هذي أكون حونا نبرتكم أو إيلون هذي أكون إيلون جاكي سيرزي كل حبروح أفرزن لنا كلنا كنعين لنا من الله يوصلي مالتي مالتي هاجر السلام مالتي هاجر السلام والسلام الخير يتمدد زي كل اللي خنستوعب يا بيت كريستيان زي كان السلام بوتا نكتسنا بوتا وتسوق بوزع فلا سونوتو سزي ابي زراها ولا سلازخنا كلنا كنعين لنا يا حلاس راحل ولا قوا كاميرا يحلو لكنان احنا ابراتون خونو سلازخلو كلنا ترعينا فلاي من عزيات لزلنا كل كان هذا لنا السرح زي زاوية كريستيان زي سما خصدقون بس سما كركسين دلنا ويقول بيت كريستيان وصيو هيدل كم زخل زيانة بلو أفتر ساعات بعضو وإن ما في كريستوس زلوس كما أبي الأمر كم كايد قدسنا الأمر أنا برهانن صلماتن كريستوسن سيطان ركب يولو من يزول يكون برهان أرون قدس باولس يكون لي حقي ولا تقاقي سلازي بيستخارنا من قدي كنا عين لنا كنا تحاور علينا أبي بزحت من عزياد كنا اللوزي كن حبزون كن مهروم سناي من قد سناي هيدا كن مهروم كن حبزون سلازل لنا بزحنا بلا تفعلنا له بزتخاله كلاتنا كنا عين لنا يعني عبار سرعيو كن حلوه سلازلنا زرقاجي لكم سلاز سمعكوني زيادة العملاق الثاني يسمعكم وديناينا سلسمع سلسلنا كليل يا الأملاك خبر نسمع مسجدنا نقولنا
Thank you.